نرگمن ٽي وچن 19 سان شروع ڪنداسين. مون کي خبر آهي. ان ۾ اهو آهي ته مصر جو راجا توکي وڃڻ ڪونه ڏيندو جيستائين تون ان کي مجبور ڪونه ڪندين ۽ وڏي بلڪ اها ڳالهه آهي ته توکي دٻائڻ جي لاء ان ڪري مان هٿ لاء ڪيو آهي ۽ پرڀو چوندا آهن ته اسان کي آشچريجنڪ ڪم نه ڪرڻا آهن ۽ مصر جي وچ ۾ اهو ديشن جي ڳالهيون هيون جنهن جي ڪري مان توهان کي ٻڌايان ٿي ڪي جيڪو انوگره ٿيو ۽ ان کان اهو ٻاهر نڪتو ان کي خبر پئيس ته ڪي بلڪه هڪ هڪ مائي اتي هئي ۽ پيارو هيو ۽ پنهنجي پاڙي وارن کي پيار ڪندو هيو ۽ پنهنجي پنهنجي گهر جي پاهوني سان سون چاندي گهنا ۽ ڪپڙا گهري وٺي ۽ توکي پنهنجي پٽ ۽ ڌيئرن کي پرائجن. مون کي اهو پيارو آهي. هن طريقي سان مصرين کي لوٽيندؤ ۽ شيون جتي مٿان توهان جو حق آهي. پرڀو چيائين، مان توهان کي ان بنڌن مان ٻاهر ڪڍندم. مان چاهيندو آهيان ڪي توهان دشمن سان سٺي شيون وٺي ڪري توهان اهو ڪيو جيڪو توهان کي کپي اهي شيون توهان وٽ هجي ڇاڪاڻ ته توهان کي ان جو حق آهي. هيللويا. تڏهن موسيٰ جواب ڏنائين. منهنجي پرتي ڪونه ڪندا آهيو نه؟ هي منهنجي ڳالهه نٿا ٻڌو نه بلڪ هي يوحنا کي چيو ڪي درشن ڪونه ڏيندا ڪلپنا ڪري ٿا سگهو. پرڀو ڪيڏو ٿڪجي پيو آهي ان ڳالهه ۾ توهان جي ڪري. توهان ڪلپنا ڪري ٿا سگهو ڪي پرڀو ڳولهڻ ۾ ڪيترا ٿڪجي پيا آهن طاقت ۽ بهادري وارو ماڻهو انجان جي طرف قدم وڌائڻ لاء کي اگر ضرورت پوي ته غلط ٿيڻ جي لاء تيار رکڻ جي ۽ جيئن پتو ڪري توهان پنهنجو جيون ڊپ ۾ ڪونه وتايو ڇاڪاڻ ته توهان غلطي نه ڪئي آهي. اڳيان وڌو ٻڌي ڪري. ان طريقي سان توهان کي هلڻو پوندو جيئن توهان جو پٽ اصل ۾ اهو ڪڍي ڪري چوندو آهي. اهي الاهي اچرج آهي ان ڪري پرڀو ان کي ٽي چار چمتڪار ڏيکاريائين. جيئن ته ان جي لاٺي طاقت سان ڀري ويندي هئي ۽ اهو پنهنجو پاڻ ئي اندر ويندو هيو ۽ ان کي ڪوٺي به ويندو هيو جيئن ٻاهر پنهنجو اندر وجهندا آهن ته ان طريقي سان پرڀو هن کي اهو مهان ڪم ڏيکاريائين ۽ ان کان پوء هن کي وچن ڏهه تائين ان جو حساب موسيٰ يوحنا سان چيائين ته منهنجي ڳالهه ٻڌو ۽ پرڀو هنن کي ٻڌائين ٿا ڪي توکي پنهنجي داس سان ڳالهائڻو پوندو. مون کي ياد آهي جڏهن مان پرڀو کي چيو هيو ڪي ماڻهن جي سامهون بيهي ڪري مان نٿي ڳالهائي سگهان منهنجي ماين وانگي سٺي آواز ڪونهي مان مائي گهٽ مرد وڌيڪ ٻڌڻ ۾ ايندي آهيان مان ڏاڍي شرمنده آهيان پرڀو مون کي آواز ڏنئي پرڀو مون کي اهو وجهه ڏنئي ڪي جيئن مان آواز ٿوري وڌي ڪري ان کان وڌيڪ ڪري سگهان ۽ مون کي خبر آهي توهان کي سچائي ڄاڻڻي آهي توهان منهنجي آواز هڪ طريقي جي آواز آهي جنهن کي ٻڌڻ مردن به سهن ڪري ٿو ان کي ٻڌڻ لاء مردن کي شايد ٿورو ڏکيو لڳندو هوندو اگر اچي ڪري چون ڪي اهو توهان سڀ مون کي ڇڙو چئو. خبر اٿو پرڀو توهان سان پيار ڪندا آهن. مون کي اهو بائيڪ سوار ياد آهي جيڪو شڪاگو ۾ اسان جي گاڏي جي سامهون اچي ڪري بائيڪ بيهاري ڇڏي هئائين تڏهن اسان ريڊيو تي هياسين ٽي وي تي نه هياسين. هن ڪري مون کي ڏسي ڪونه سگهيو هيو. ماڻهو ڇڙو مون کي ٻڌندا هيا. شڪاگو ۾ هڪ سڀا ۾ وئي هيم ته هن کي ٽيٽو لڳل هيس. چوٽي هيس. ڀيڻ، مون کي توهان سان ڳالهائڻو آهي. توهان سان ملي جام خوشي ٿي آهي. مون وٽ توهان کي ٻڌائڻ لاء هڪ مزيدار آکاڻي آهي. مان اهڙو مرد آهيان جيڪو مائي سان نٿو سکي سگهان. سمسيا اها آهي ڪي مان ڇهن مهينن تائين توهان کي ريڊيو تي ٻڌندو آهيان تڏهن مون کي خبر پئي ڪي توهان زائفه آهيو. پر تيستائين پرڀو سان بحث ڪرڻ جي لاء دير ٿي چڪي هئي ڇاڪاڻ ته توهان جي اڀيشيڪ منهنجو جيون مٽائي ڇڏيو هو. آمين. پوئين سال فيشل ڪرائڻ لاء مان پارلر ۾ فون ڪيو. مان جوائس آهيان. سچ ۾. مان جوائس مائر ٿي ڳالهايان. مون کي توهان جي پارلر ۾ اچي ڪري فيشل ڪرائڻو آهي. اتي اچي ڪري فيشل ڪرائڻ ٿي چاهيان. هن مائي مون کي پڇيائين ڇا توهان جي شڪل تي وار آهن؟ مون کي هن جي ڳالهه سمجهه ۾ ڪونه آئي اهو ڇا پئي چئي ۽ مان سوچيو. چهري تي ته وار هوندا ئي آهن. آء ليشز تي ڏٺو. پوء مان هن کي چيو ڪي ها ٿورا گهڻا ته آهن ئي منهنجي منهن تي وار. پوء هن چيائين ڪي ٺيڪ آهي توهان اچو. هن چيو، منهنجو مطلب آهي توهان کي ڏاڙهي مڇ به آهي؟ مون کي ڏاڍي کل اچي وئي. ديو ۽ مان اڌ ڪلاڪ تائين کلون پيا. مان اها ڳالهه سڀنين کي ڀارت ۾، آفريڪا ۾، نيوگينا ۾ ٻڌائي سڀ کلن پيا. جيڪڏهن شيطان اهو سوچيو ڪي اهو مون کي اسرڪشت محسوس ڪرائيندو ته ان جي غلط فهمي آهي. ڇو ته مون کي خبر آهي ڪي مان مسيح ۾ ڇا آهيان ۽ منهنجي لاء اهو خاص ڪونه هو جيڪو اهو چئي ٿو. مان ٻڌائي ٿي سگهان ڪي مان هميشه ڪونه ڇي آهيان. ان وقت جڏهن مان ماسا سان گڏ هيم ته مان ڏاڍي شرمنده، هتاش، آگ ببولا ۽ نراش ٿي وئي آهيان. سڀ ڪجهه. منهنجي خيال سان کوڙ دفعا پرميشور اها ڳالهه مون کي ٻڌائي، جيڪو مون کي سمجهه ۾ ڪونه پئي اچي. جڏهن پوء مان پارلر ۾ ويم ته مون کي خبر پئي ته ماسا فون تي ڳالهائڻ واري ۽ مان سٺي نموني ڊريس پائي وئي هيم. ان چيو، مان شرمنده آهيان، مون کي معاف ڪيو. منهنجي باس چيائين، تون ان جي نالي سان سمجهي ڪونه ٿي سگهين ته اهو مائي آهي؟ ڌيان ڏيو، پر سمسيا اها هئي، منهنجي انڪل جو نالو جوائس آهي. تڏهن ڇا ٿي سگهندو؟ شيطان پاڻ کي مهتوپورڻ نٿو ٺاهي سگهي ڇو ته توهان کي خبر آهي ڪي توهان ڪهڙي ڳالهيون ڪري رهيا آهيو ۽ توهان کي خبر آهي ڪي توهان ڇا ڪري ڪري ان کان ڪيئن اڳيان وڌندؤ. ٻڌايو هاڻي. مون کي اهو هميشه چوندو هو. اهو ڪونه آهي. منهنجي خيال سان پرڀو ٿڪجي پيا ۽ هو چوڻ لڳا، منهنجي آواز صحيح آهي ۽ مان ڳالهائي ڪري ايڪسپرٽ ٿي وئي آهيان اتيادي اتيادي ۽ جيڪو پرڀو چون ٿا. انسان جو واٽ ٺاهيو آهي ۽ ان کان پوء جاري رکيو آهي ۽ وچن باري ۾ به اهي ئي ٿا چون ته هاڻي اسان کي اهو سکڻو آهي. جنهن مهل توهان سکندؤ ڪي وچن تيرهين ۾ به اهو ئي لکيل آهي ڪي توهان کي ڏسو. پرڀو چون ٿا ڪي جنهن مهل توهان کي ڪير چئي ٿو ته توهان ٻڌو. وچن 14 ۾ به اهو ئي لکيل آهي ڪي غصو نه ڪيو. هميشه غصي ۾ نه رهو. جيڪو توهان جي اندر آهي. توهان کي اها ڳالهه سمجهڻ کپي ۽ پرڀو جيڪي چون ٿا توهان جو استعمال ڪونه ٿيندو. جنهن مهل توهان کي الڳ الڳ پرڪاش ٿيندو. اگر توهان کي لڳي ٿو ڪي توهان هڪ پراڻو ڀڳل باسڻ آهيو، اهو سٺو سماچار آهي. پرڀو توهان جي لاء پرڪاش وجهڻ لاء شروع ٿي ويو آهي ۽ توهان کي ڪندو. توهان مان ڪير چوندو آمين؟ چئو اگر توهان کي اهو جيڪي ڳالهه آهي ۽ وڻي ٿي ته توهان پنهنجي پاڻ ۾ شروع ڪيو. پرڀو چوندا آهي ڪي توهان گرڀ مان رچنا کان پهرين توهان کي اهو سڃاڻيندو آهي، توهان کي اڀشيڪ ڪندو آهي ۽ توهان جو ڀوشيه ٺاهيندو آهي ڪي توهان کي خبر پئي ته توهان ڇا ٿا ڪيو ۽ اڳيان ٻار آهن ۽ اهڙو ڪجهه آهي ڪي مان آهيان مان آهيان مان اهڙو آهيان مان اهو ڪري ٿو سگهان ته پرڀو هن ڳالهه جي ڪري ٿڪجي پيو آهي ۽ هن ڪري توهان کي بهادر ماڻهن جي ضرورت آهي. ڪجهه اهڙي ماڻهن جي جيڪي اهو خاص وٺي ڳالهه ڪري ڪري. ان وشيه تي توهان ڪونه ٿا ڪري سگهو ڇاڪاڻ ته توهان کي اهو سکڻو آهي. بلڪه هيء ڳالهه آهي جيڪو ڪير آهي، اهو توهان جي لاء آهي، اهو توهان جي لاء ڇا ٿو ڪري ۽ ڇو ٿو ڪري. اهو سوچڻ بند ڪري ڇڏيو، توهان کي سکڻو آهي ۽ ان وچن تي توهان کي عمل ڪرڻو آهي جيڪو مسيح ۾ توهان کي رهي ڪري ڪرڻو آهي. ڪنڌ مٿي ڪري چوڻو آهي ڪي توهان شيطان کي ڀڄائي سگهندا آهيو ۽ هن کي توهان چئي سگهندا آهيو ڪي توهان هڪ مسيح آهيو ۽ توهان جي وراثت ڇا آهي. ان ڪري شيطان کي چئو، ٻيو به ڏينهن جيڪو به ايندو، تون هن سان بيڪار محسوس ڪرائيندين ته منهنجو ڪجهه نه ٿيندو، ڇاڪاڻ ته مان کي خبر پئجي وئي ڪي مان ڪير آهيان ۽ طاقتور آهيان ان ۾ پرڀو ڪير آهي. جڏهن توهان کي خبر پئي ڪي توهان ڪير آهيو ته توهان ماڻهن کي قبول ڪونه ٿا ڪري سگهو. ڇا منهنجي ڳالهه ٻڌي؟ مان چيو ڪي جڏهن توهان کي خبر پئجي وڃي ڪي توهان ڪير آهيو ته شيطان توهان جو استعمال ڪرڻ بند ڪري ڇڏيندو. ڇو ته اگر هو توهان کي ڪجهه چئي ٿو توهان کي محسوس ڪرائي ٿو ته توهان اهو ڪونه ڪندؤ ڇاڪاڻ ته هن کي خبر آهي ڪي توهان هڪ گروپ مان اچي ويا آهيو. توهان کي خبر آهي مان هميشه ياترا ڪندي آهيان. جڏهن اسان هر وقت ياترا ڪندا آهيون ته اسان سامانيه نٿا رهي سگهون. سامانيه کي هڪ روپ ملي ويندو آهي ۽ اهو جام دفعا اهو چنوتي وارو ٿيندو آهي تڏهن به جڏهن اسان پنهنجي گهر ۾ هوندا آهيون ڇو ته مزو هڪ سامانيه جيون ڪونهي. مان اصل ۾ حصو ڪونه وٺي سگهندي آهيان ڪٿي به. ۽ ته مان پرڀوء کي چيو ڪي مان هڪ ننڍي گروپ ۾ شامل ٿيڻ ٿي چاهيان جتي هڪ ننڍو گروپ هجي بائيبل جو. بائيبل جو ننڍو گروپ ٺاهيل هجي اڌيائن جي لاء. انهن چيو، هڪ ننڍي دل جو حصو آهين تون، پيء پٽ پوتر آتما. ٺيڪ آهي ته اها ڳالهه طئي ٿي وئي. مان جتي ويندي آهيان مون سان گڏ منهنجو ننڍو گروپ هوندو آهي. آمين. پيء، پٽ ۽ پوتر آتما. توهان هاڻي اهي رحم ڪرڻ بند ڪيو، پاڻ کي مسيح ۾ سڃاڻيو. مٿو کڻي ڪري هلو. توهان کي خبر آهي مون سان گڏ ڇا ٿيو آهي؟ ماڻهو مون سان گڏ ڪهڙو ورتاء ڪندا آهن. جڏهن مان وڏي ٿي هيم تڏهن مون کي بلڪل خبر ڪونه پئي. ڪيترا دفعا مون سان گڏ ائين ٿيو، مون سان جهڳڙو ٿيو. جهاڙي ڇڏيو. هن کي جهاڙي ڇڏيو. پاڻ سان کلي ڪري ڳالهايو. اهو وچن کڻو ڪي توهان پاڻ سان ڳالهائيندؤ، هن جي پرواهه ڪونه ڪندؤ ڪي توهان جو اتيت ڇا هيو. ڪجهه به هجي، توهان کي ڪجهه به ٿيو هجي. ڪوئي به انسان هجي، ڪوئي به زائف هجي يا ڪوئي ماڻهو هجي، توهان کي ڪجهه به ٿيو هجي، توهان کي هڪ نئين سرشٽي ٺاهڻي آهي، ان سان گڏ هلڻو آهي، پراڻي ڳالهيون کي توهان کي وساري ڇڏڻو آهي ۽ اڳيان وڌڻو آهي مسيح ۾ ۽ هر ڏينهن. هر ڏينهن جي بلڪل هڪ نئين شروعات ڪيو مسيح ۾. آمين. توهان چوندؤ جوائس توهان کي ڪهڙي خبر منهنجي ڪهڙي شادي ٿي هئي. مون کي ڏکائي ڇڏيو اٿئين. ٻي مائي سان گڏ ائين ٿو ڪري. مون کي خبر آهي ڪي پڪ اهو ٿيو هوندو. بيڪار آهي. منهنجو مڙس ائين آهي، مرد ائين آهي. توهان ائين ڳالهيون ڪندؤ. ۽ توهان سڀنين ذريعي شيطان توهان کي اهو وشواس ڏنو آهي ته توهان ان مان ٻاهر نه نڪري سگهندؤ ۽ ڏاڍي ڪمزوريون آهن توهان جي اندر ان ڪري اهو ڪري ٿو. ڇو ته مان هڪ سٺو گهوٽ آهيان. آمين. پرڀوء سان گڏ وهندا رهو. ان جا پنهنجا طريقا آهن. 2 ڪورنٿينس 5:21 ۾ جيڪو پاپ سان آگيات ٿو ڪري ۽ ان کي اسان جي لاء پاپ ٺاهيو ڪي اسان ان مان ٿي ڪري پرڀو سان گڏ ان جي مسيح ۾ ڌارمڪتا ۾ رهون مسيح ۾ رهون هاڻي هتي توهان سمجهي وٺو توهان کي پنهنجي چڱا ڀلا ڪم ڪرڻا آهن قابليت سان ڇاڪاڻ ته پرڀو توهان جي لاء ڌارمڪتا سان اها اپاڌي ڏني آهي پر مسيح ۾ توهان ڌرم پرايا هوندا آهيو پرڀو جي سامهون. توهان پرڀو جي سامهون اڌرمي ڪونه هوندا آهيو، توهان ڌرم پرايا هوندا آهيو ۽ هاڻي توهان چوندؤ ڪي توهان کي اهو ڇا آهي، ٻيو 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 ڇا چوڻو آهي، توهان هميشه غلط اکر چوندؤ. منهنجا ٻار جڏهن وڏا ٿيندا ويا ۽ کوڙ چريائپ جا ڪم ڪندا ويا پر هميشه منهنجا ٻار ئي رهيا آهن. سچائي ڪونه بدلندي. انهن جي سڃاڻپ ان ڪري ڪونه مٽجندي ڇاڪاڻ ته اهو مون کي ڪم پسند ڪونهن. ڇا اسان سچ ۾ مڃيندا آهيون ته پرڀو هن کي الڳ آهن؟ اسان ڳالهيون ڪرڻ کان پوء به هن جي سنتان نه هوندا آهيون. ائين ٿي سگهندو آهي ڇا پرڀو اسان جي دل ۾ آهن؟ مان توهان کي هڪ ڳالهه چوان ٿي ڪي اهڙا ڪم ڪيو ۽ جيڪي به ٽي وي تي ڏسن ٿا ڪي مان توهان کي ٻڌايان اهو درشڪ ڏسي رهيا آهن ڪي توهان پنهنجي پاڻ کي هن جا ٻار مڃو ڇو ته توهان سچ پچ ٻڌائيندؤ ڪي هن هتي سان توهان هتي آيا آهيو هتي اچڻ جي لاء توهان کي تڪليف آهي توهان هوٽل جا بل ڀريا بيبي سٽر جا پئسا ڏنا آهن ۽ توهان کي اهو کپي ڪي توهان جا وچن ٻڌي ڪري جيون ۾ ڪجهه به ڳالهه فٽافٽ ٿي وڃي پر هيء اپراڌي ڪونهي، هيء توهان جي سزا ڪونهي، اهو حقدار آهي. توهان کي اهو اچي ڪري هتي ڪرڻو ئي پوندو، ڇاڪاڻ ته توهان هتي آيا آهيو پنهنجي لاء ۽ توهان کي اهو جيون کپي ڪي توهان اڳيان وڌي سگهو ۽ توهان کي خبر پئي. پرڀو سان سنٻنڌ جوڙو. پرڀو ڏسندا آهن توهان ڇا ٿيڻ وارا آهيو، ڇڙو اهو ئي ڪونه جيڪو توهان کي ڪرڻو آهي. شروع کان انت تائين اهو ڏسندا آهن. سڀ ڪجهه جاڙي ڪري ٽپو ڏيو. شيطان کي توهان کي ننڍو ٺاهڻ جي ڪوشش ڪندو. توهان هڪ مهان يهودا آهيو ۽ توهان روڪيندؤ. توهان کي روڪڻ جي ڪوشش ڪندا پيا آهن ۽ خوش ٿيندا. پنهنجو ڀاڳيه پورو ڪرڻ سان شانتي حاصل ٿيندي. مون کي خبر ڪونهي ڪي توهان کي اها خبر آهي ڪي نه پر توهان کي ٻڌايان. اهو ادڀت ماڻهو آهي جيڪو پولس پريرت هيو ۽ ان چيو هئي ڪي توهان کي خبر هجي ڪي توهان کي شانتي ڪيئن حاصل ٿيڻ کپي. فلپين 3:9 ۾ پولس چون ٿا هڪ ڳالهه. منهنجي لاء ٻين سڀنين کان هڪ خاص آهي ڪي مان ان ۾ ملان نه ڪي پنهنجي ان ڌارمڪتا سان گڏ جيڪو مسيح ۾ وشواس ڪرڻ جي باري ۾. جيڪو ويوسٿا سان گڏ آهي ڇو ته سچ اهو ئي آهي ته ڀلو اسان کي ڪيترو به سٺو وهنوار ڪيون پر اسان اهو ئي ڪندا آهيون ڪي جيڪو اسان کي ڪرڻو هوندو آهي اسان پرڀو جي قابل ٺهڻ جي ڪوشش ڪندا آهيون ۽ پوتر آتما ۾ مسيح جي اسان جي لاء مدد ڪيئن ٿيندي آهي ته اسان کي خبر پئي اسان انونيه ڪيئن بغير پوتر آتما سان گڏ پرڀو جي پوترتا سان گڏ ادڀت هوندي آهي ان ڪري پرڀو چون ٿا اسان کي اسان کي اهو ئي ڪرڻو آهي اسان هميشه اهو ئي ڪندا آهيون ڪي پرڀو سان گڏ پنهنجي ڌارمڪتا سان گڏ اسان ان طريقي سان سنٻنڌ جوڙينداس ۽ اميد نٿا ڪري سگهون ڪي اسان کي پروتساهت ڪيو ويندو آهي ته صحيح ڪم ڪرڻ جي لاء اسان کي ڌرم کپي پر ڳولڻ کپي ته اسان کي ڇا ڪرڻو آهي ۽ ڪجهه حاصل ٿيڻ کپي ڪي اسان ڇا ڪري رهيا آهيون ۽ پرڀو اسان جي لاء ڪندو. توهان سمجهيو ڪونه؟ پهرين اسان سان پيار ڪندا ۽ ان کان پوء چاهيندا آهن ڪي اسان ڪيون. صحيح ڪرڻ جي اڇا هجي ته اسان پيار ڪندا آهيون ۽ اهو حاصل ڪندا آهيون جيڪو کپي. مان جيون جا هر ڏينهن انهن کي ڏيندي آهيان ۽ سمپورڻتا سان اهو سڀ ڪندي آهيان جيئن پولس اسان کي ٻڌائي ٿو. مان ان شيطان کي حاصل ڪرڻ جي ڪوشش نه ڪندي آهيان ۽ شين کي هٽائي ڇڏيندي آهيان. جيڪو يسوع مريا هيا اسان جي لاء اهو اڌيان ڪندي آهيان. وات ۽ ان جي تڪليف جي باري ۾ سوچيندي آهيان. مان سورڳ تائين وڃي ڪري ان کي سوچيندي آهيان ته اتي ڪيئن وڃڻ کپي. پوتر آتما ۾ اهي ئي ڳالهيون ڪندي آهيان. پڇندي رهندي آهيان، اڌيان ڪندي رهندي آهيان، پرارٿنا ڪندي آهيان. مان هڪ وقت ۾ ڌارمڪ شيطان کي ڏاڍو غصو ڪيو. توهان ڏوهه جي لاء نه آهيو. اهو توهان کي ماري ڇڏيندو، توهان جي بناوٽ ۾ ڪونه، توهان کي سڀ ڪجهه چاهي ڇڏيندو ۽ توهان کي بيمار ڪري ڇڏيندو، توهان جي شانتي چورائي ڇڏيندو، توهان جي سمسيا ٺاهيندو ۽ هميشه توهان کي دک ڏيندو. توهان جي بلڪل به مدد نه ڪندو، توهان پرڀو جي سنتان آهيو ته توهان کي هميشه اهو سڀ ٺيڪ ڪندو. ان جي نظر ۾ توهان هميشه خوش رهندؤ ۽ توهان جا ٻار به سڀ خوش رهندا ۽ توهان کي هڪ چمتڪار جي ذريعي اهو سڀ ڪجهه ڏيندو ۽ توهان کي ڌرم پرائڻ ٺاهي ڇڏيندو جيئن توهان کي کپي توهان پنهنجي زندگي جي سگهندؤ ۽ دشمن سان رڪشا ڪندو ۽ اهو چئي ٿو وٺي ڇڏيو جيڪو کپي. توهان کي ڌرم پرائت کان پوء به ٺاهي ڇڏيندو. افسيون ڇهه ۾ لکيل آهي ڪي توهان کي اڄ ڪجهه ڪوچ ڪرڻا آهن ۽ توهان کي پائڻا آهن. ڇو ته توهان کي سچ ۾ ائين لڳي ٿو ڪي دائود هاري هجيو ها اگر اهو اهو ڪونه ڄاڻي سگهي ها ڪي اهو ڪير آهي ۽ هن کي پرڀو ڇا ڏنو اٿئي ۽ پرڀو تي وشواس آهي جيڪو هن گرهڻ ڪيو اٿئي پنهنجي پاڻ ۾ ان کي اهو موقعو مليو ته ڪر ان جي ڌارمڪتا خبر پئي. توهان کي اهو سڀ ڪرڻو آهي ۽ ڌارمڪتا سان پائڻو آهي اهو سڀ ۽ خبر پوندو توهان ڇا آهيو. پنهنجي شانتي جا بوٽ پائي ڇڏيو، پرميشور جي يوجنا ۾ شامل ٿي وڃو ۽ موڪش حاصل ڪيو. ڪنهن اهڙي ماڻهو کي ڳوليو جيڪو پرڀو سان گڏ سنٻنڌ هجي، اهو توهان جي لاء گڏ آهي ۽ پولس چوندا آهن ڪي توهان کي هميشه ملي ويندو اهو ڳالهه. توهان پنهنجي ڌارمڪتا سان ڳالهايو پرڀو جي طرف. اهو وشواس ڳوليو، جيڪو به شيطان آهي ته اهو هميشه هلي ويندو، اهو توهان کي ڀڄائي ڇڏيندو، پر توهان هتان نه ڀڄندؤ، ڇاڪاڻ ته توهان کي اهو مرتيونجي اهو پاٺ ڪرڻو آهي، جيڪو هن سان گڏ آهي. توهان کي اهو چوڻو آهي. ان چيو ڪي توهان کي اهو چئي ڪري اڳيان وڌڻو آهي، جيئن هنن جي مرتيو جي سمانتا جي حاصل اهو ٿي سگهي. اهو ان ريتيء سان مريل ۾ جيئرو ڪري سگهي جنهن مهل اهو چوندا آهن ڪي مان ڪوشش ڪندو پيو آهيان ۽ مان ڪندم. اهو مون کي هن مان ٻاهر ڪڍندو آهي جيڪو هن چئين. جيڪو به مان اچان ٿي هن ۾. هوء چئي ٿي مان ڪوشش پندي آهيان. پر سوال اهو آهي ته توهان وشواس ڪندا آهيو ان ڳالهه تي؟ ڪجهه صحيح ڪم ته ڪيو. جيئن توهان ڪجهه منٽ لاء پنهنجي باري ۾ سٺو سوچيندؤ. جيستائين توهان کي ڪوئي غلط فهمي ڪري باقي ڏينهن جي پنهنجي بارن ۾ ڪونه سوچيندؤ، برو محسوس ڪندؤ ته توهان شايد اهو محسوس ٿيندو ڪي توهان کي اهو ڪرڻو هجي ها پر سٺو ڪم ڪرڻ جي لاء توهان کي سٺو سوچڻو هجي ها. اهو محسوس ڪيو جيڪو توهان ڪيو ٿا ۽ توهان کي سٺو محسوس ٿيندو پوء توهان جي غلطي خبر نه پوندي توهان ڇا ڪئي آهي ۽ توهان اڳيان وڌندؤ جيڪي مون کي ياد ڪونهي آخر غلط ڪم ڪهڙو ڪيو هو مان. مون کي اهو آخري ڪم ڪونهي. مون کي خبر آهي ڀلو ڪم ڪهڙو ڪيو هو پر جڏهن مان اهو ڪندي آهيان ان جو حساب نه رکندي آهيان. آمين. پر مون کي اهو خبر آهي جيڪو ڏينهن مان يسوع سان گڏ گذاريندي آهيان بستر تي لڳ ڀڳ ٻه ڪلاڪ ليٽي ڪري ان جو ڌيان ڪندي آهيان ۽ ان سان ڳالهه ٻولهه ڪندي آهيان ان کي سڀ ڪجهه ٻڌائيندي آهيان ۽ پيار ڪندي آهيان ۽ جيڪو ٻڌائڻو هجي اهو ٻڌائيندي آهيان جيئن منهنجي ترقي ٿئي. ۽ جيڪي ڳالهه آهي مان هميشه ٻڌائيندي رهندي آهيان. ڇا مان اهو چوان ٿي ڪي مون کي پاپ کان ڊپ ڪونهي، مون کي هن جي پرواهه ڪونهي، مون کي هن مان شڪ ناهي؟ نه، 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 نه. مون کي خبر آهي ڪي مان ڪنهن سان نفرت ڪيان ٿي ته منهنجو دل ڏکي ٿو جام. مان اهو چوندي آهيان ته مان اهو ڪري سگهان. مان ٻٽيهن سالن کان هيء ڪوشش ڪئي آهي ۽ بائيبل جو اڌيان ڪيو آهي ڪي مون کي خبر پئي. منهنجي ڪري ڪنهن جو دل ڏکيو آهي يا مان ڪنهن جو برو ورتاء ڪيو آهي. ۽ پيار اهو ڪندا آهن مون سان گڏ. ڇاڪاڻ ته جيڪو پيار هو مون سان ٿا ڪرن، مون کي خبر آهي، اهو سڀني کان سٺو پيار آهي ۽ غلط ناهي. جيڪو به اهو ڪجهه ڪرن ٿا ۽ اهو ڪرندا رهندا آهن، منهنجي لاء ڪندا رهندا آهن. افسيون ۾ ان حساب سان چيل آهي ڪي پاپ ۾ پيا آهيون. مريو هو اسان لاء. پر سچ پچ ڪيترو وڌيڪ ڪندا آهيون. ان سان پيار ڪندا آهيون، پنهنجي شڪتيء جو ڏيکاء ڪندا آهيون اسان جي جيون ۾. پر توهان پنهنجي جيون ۾ پرڀو سان گڏ شڪتي کي محسوس ڪيو ۽ بڪواس ڪرڻ بند ڪري ڇڏيو. پرڀو مون کي برابر شڪشا ڪونه ملي آهي مان انگريزي ۽ سنگيت ۾ فيل آهيان مون کي نه ايندو آهي اهڙو ڪوئي ڪونهي جيڪو منهنجي مدد ڪري مان پنهنجي سڀئي دوستن کي به چيو آهي مون کي ڪاليج وڃڻ جو موقعو به نه مليو آهي منهنجي پرورش سماج جي نيچ طبقي ۾ ٿي منهنجي ويچار سان مان گدون سان گڏ رهندم ۽ ننڍو ٿي ويندم مان چاهيندي آهيان ڪي نوان هڪ فيصلا کڻو ۽ ڇو ته توهان کي اهو فيصلو کڻڻو آهي. مون کي محسوس ٿو ٿئي. مهرباني ڪري ان وشي تي وڃڻ لاء نه چئو. پر مان پنهنجي باري ۾ برو محسوس ڪندي آهيان. سچ پچ. ڏاڍو برو محسوس ٿيندو آهي مون کي هميشه. هن طرف ڌيان ڏيڻ بند ڪري ڇڏيو ۽ اهو محسوس ڪيو. شروع ڪيو، پرڀو جي وچن جي ذريعي جيئڻ، اهو ڇا ٿا چون؟ ان جو اهو ئي مطلب ٿيندو آهي ته توهان ڇا آهيو مسيح ۾. پاڻ سان خوش رهڻ جي لاء توهان کي اهو خبر هجڻ ضروري آهي ته توهان مسيح ۾ ڪير آهيو ۽ توهان کي وشواس جي ذريعي اهو سويڪار ڪرڻ کپي ۽ سکڻو کپي پرڀو ڇا ٿا چون ۽ اسان کي شيطان کي ان جي نه ٻڌڻي ۽ اسان کي ڏاڍو ڪجهه اهو ڳالهائڻو آهي ڪي جيڪو اسان جي آهي ڀاونا آهن ۽ ٻڌڻو آهي ته ان جي قيمت ڇا آهي ۽ توهان اهو ٻڌڻ چاهيندا آهيو جيڪو توهان کي کپي ۽ ان ڪري طئي ڪيو ته توهان کي ڇا ڪرڻو آهي ڪهڙي قيمت چڪائڻي آهي ان تي پرڀو جا وچن ۽ ان تي وشواس ڪيو ۽ مسيح ۾ اڳيان وڌو اتي ئي توهان کي توهان جي خوشي ملي سگهندي آهي. اڄ اسان وٽ توهان جي لاء هڪ ساڌن آهي جيڪو آفر ٿا ڪيون توهان کي هر روز پرڀو جو وچن ڪيو ڪڏهن ڪڏهن روپ ۾ پرڀو توهان جي پرارٿنا پوري ڪري سگهندو آهي توهان جي پوڄي لڳايل آهي اڄ اسان پيش ٿا ڪيون ڊي وي ڊي ون لائيف ۽ منهنجي نجي گواهي آهي ان ۾ پرڀو ڪيئن ديا ڪئي ۽ اسان کي ڪيئن حاصل ڪرڻ لاء جيون ۾ اڳيان وڌائين جيڪو اسان کي پورو ڪرڻو آهي ان ساڌنا سان گڏ ۽ ساڻ ئي. توهان کي شايد خبر ڪانهي توهان جوائس ميئر منسٽريء لاء ڪيتنا مهتوپورڻ آهيو. اسان توهان جي قدر ڪيون ٿا ۽ پنهنجي دوستن ۽ ڀاڳيدارن کي ڌنيواد ڪريون ٿا جنهن جي ڪري دنيا ڀر ۾ سيوا ڪرڻ ممڪن ٿيو آهي. اسان ملي ڪري بکين کي کارائيندا آهيون، غريبن کي ڪپڙا ڏيندا آهيون ۽ ديش کي هڪ شڀ سنديش ڏئي رهيا آهيون. مهرباني ڪري اڄ ئي J M M India dot O R G تي اسان کان سمپرڪ ڪيو. پرارٿنا جي لاء وينتي ڪرڻ جي لاء اسان جي سنساڌنو جي باري ۾ ۽ ويدڪ خبر واسطي جوائس جي سڀائن جو وقت ڏسڻ واسطي اسان جا ڀاڳيدار ٺهڻ واسطي جيئن اسين سڄي دنيا ۾ مسيح جو پريم ورهايون.